السلام عليڪم اڄ اسان هڪ ننڍڙو پروگرام ڪيو آهي هتي سردار ڄام خان جي اوطاق تي. مھربانيون قرب. ڪافي اسان جا دوست آيا آهن هتي جيڪي به اسان جا ويٺل دوست آهن سڀن جي فرمائش آ دوست پنهنجو نالو پاڻ ٻڌائيندا ادا توهان جو نالو ڀاء ڪٿان کان آيا آهو. ساگر سليم سڪرنڊ شهر تان آهيان نواب شاهه ضلعو. سائين مهرباني سائين توهان. ڊاڪٽر وحيد سڪرنڊ کان. مهرباني سائين ٻين کي توهان سڀني. دوست اسان جو پيارو حاڪم علي سڪرنڊ کان. مھربانيون مھربانيون جيو جيو. محفل ۾ ته حاڪم موجود آ. محفل ۾ موجود آهيون اسان جي خاص فرمائش آ بابا وڏيري بسم الله بسم الله. باقي جيڪي به پرين پيارا ڀاء اسان جو هي ڪلام ٻڌندا جيڪي عشق وارا آهن سي ٽوٽلن جو فرمائش آ باقي جيڪي عشق نه آهي استاد جلال جي وانگر اهو ڏاهن ٿا پوء جانور جي ڪهڙي فرمائش ڏيون ها سڀني فرمائش آ بس. سڀني جي فرمائش آ ڪيوس بسم الله ڀاء. ها ها بسم الله ڪيوس. اهي ڀاتي ڀاڳن وارا هن اهي ڀاتي ڀاڳن وارا هن جيڪي توکي سڄڻ سڄو ڏينهن ڏسڻ اسان جهڙا چريا ديوانا ماڻهو تنهنجي درشن لا پيا سدائين سڪان. واه منا زاري توبه توبه. او اٺئي پهر اڱڻ آباد اهو جٿي جانيئڙا تون رهين ٿو رڳو. ڦوٽي پر اڱڻ آباد اهو جٿي جانيئڙا تون رهين ٿو رڳو ڪري پنڌ پري ڪا پانڌيئڙا تنهنجي حب ۾ هزارين روز اچان اسان جهڙا چريا ديوانا ماڻهو تنهنجي درشن لا پيا سدائين سڪان. جي. جيڪي اڏاريا مون تو لاء پکيڙا، تن جا جاني پر ٿڪي پيا آهين ڪٿي پرديسي مسافر، مون کي نٿي پئي تنهنجي خبر. ڪهڙو تو ديس وسايو وا، تو لاء روئي مون ٽوال پسايو وا. جيو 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 سڄي سنگت کي ٿورائتا آهيون بابا وڌيڪ اسان کي پيار محبت ڪمينٽ ۾ ڏيندا.